لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 5-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. بۇمۇ تۈنۈگۈنكى ئوخشاش غەيرىي خەۋەر دېدۇققۇ، ئەجەبلىنىدىغان، سىزنى قىزىقتۇرىدىغان، ئويلاندۇرىدىغان، شۇنداقمىدۇ دەپ سوئال قويىدىغان، ئۇنداق ئەمەسمىدۇ دەپ گۇمانىي سوئال قويىدىغان مۇشۇنداق بىر خەۋەر، ۋەتەنداش. لېكىن ئاڭلايسىز. سىز بىز بۇ لېكسىيەنى ئاڭلىشىمىز شەرت. ماۋزۇ مۇنداق. بۇ دۆلەتنىڭ يېقىندىن بېرىكى ھەرىكەت ھالىتى جۇڭگوغا زەرەر يەتكۈزىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا ئېكران يىغىنى ئۆتكۈزۈلىدۇ. مەن بۇ خەۋەرنىڭ 12-كۈندىن بۇرۇن يېزىلغانلىقىنى بىلەمەن، لېكىن چىسلا 16-كۈنى. 5-ئاينىڭ 12-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا يىغىن ئېچىلىپ بولدى. ھازىر بۇ يەردە بۇ خەۋەرنى خەۋەر قىلىۋاتقان كىشى يەنە بىر قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرىستان يىغىنى ئېچىلىدۇ دېگەن ماۋزۇدا ئېلان قىپتۇ بۇ خەۋەرنى. مەن تازا قايمۇقۇپ قالدىم. ئېنىقلاپ بېرەلمەيمەن، لېكىن شۇ بويىچە بۇ لېكسىيەنى سىزگە يەتكۈزىمەن، ۋەتەندىشىم. يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا ئېكران يىغىنى ئۆتكۈزۈلىدۇ. جۇڭگو توختىماي مۇراجىئەت قىلىپ، ھەر قايسى دۆلەتلەرنىڭ بۇ يىغىنغا قاتناشماسلىقىنى تەلەپ قىلىۋاتىدۇ. لېكىن نۆۋەتتە ۋەزىيەتكە ئاساسلانغاندا، ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى، بەش كۆزلەر ئىتتىپاقى ۋە يەتتە دۆلەت سانائەتلەشكەن يەتتە دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا ئەزالىرى، يىغىن ئەزالىرىمۇ بۇ يىغىنغا قاتنىشىدۇ. مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلىدىغان ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە ئېكران يىغىنىغا قاتنىشىدۇ. ھازىر پەقەت ئامېرىكا، ئامېرىكىپەرەس ئىسلام دۆلەتلىرىنى يېنىغا تارتىپ، بۇ يىغىنغا قاتناشتۇرالامدۇ يوق؟ جۇڭگو ئۇلارنىڭ قاتنىشىشلىرىنى چەكلەپ قالالامدۇ يوق دېگەن مەسىلىدۇر. ھازىرغىچە بىر ئىسلام دۆلىتى يېنىڭىزغا كەلمىدىغۇ؟ دېمەك، بۇ يېڭى يىغىن بولسا كېرەك. مۇشۇنىڭدىن قارىغاندا، ئامېرىكا، ئامېرىكىپەرەس ياكى ئامېرىكىغا يېقىن تۇرىدىغان ئىسلام دۆلەتلىرىنى بۇ يىغىنغا قاتناشتۇرىدۇ دەيدۇ. لېكىن ئەمەلىيەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېچىلىدىغان ئۇيغۇرىستان يىغىنىغا سېلىشتۇرغاندا، خەلقئارا يىغىنغا سېلىشتۇرغاندا، قازاقىستاننىڭ مۇشۇ پەيتتىكى ھەرىكەت ھالىتى جۇڭگو بۇ دۆلەتكە ئېغىر زەرەر يەتكۈزىدۇ. ئاڭلىدىڭىزمۇ؟ لېكىن ئەمەلىيەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېچىلىدىغان ئۇيغۇرىستان يىغىنىغا سېلىشتۇرغاندا، قازاقىستاننىڭ مۇشۇ پەيتتە ھەرىكەت ھالىتى جۇڭگو بۇ دۆلەتكە ئېغىر زەرەر يەتكۈزىدۇ. ئامېرىكا، ياۋروپا ئۈچۈن ئېيتقاندا، ئۇيغۇرىستان مەسىلىسى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدۇر. لېكىن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۈچۈن ئېيتقاندا، بۇ مەسىلە، ئۇيغۇرىستان مەسىلىسى بىخەتەرلىك مەسىلىسىدۇر. ئامېرىكا، ياۋروپا ئۈچۈن ئېيتقاندا، ئۇيغۇرىستان مەسىلىسى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدۇر. لېكىن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۈچۈن ئېيتقاندا، بۇ مەسىلە، ئۇيغۇرىستان مەسىلىسى بىخەتەرلىك مەسىلىسىدۇر. ئۇيغۇرىستان جۇڭگوغا ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتسە، كەلگۈسىدە جۇڭگو گېئوپولىتىكىلىق سىياسەت، سودا تىجارەت ۋە ھەربىي ئىشلاردا تاجاۋۇز قىلىپ كىرىشى ۋە سىڭىپ كىرىشى تېخىمۇ ئاسانلىشىدۇ. ئەگەر ئۇيغۇرىستان جۇڭگوغا ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتسە، كەلگۈسىدە جۇڭگونىڭ گېئوپولىتىكىلىق سىياسەت، سودا تىجارەت ۋە ھەربىي ئىشلاردا ئوتتۇرا ئاسىياغا تاجاۋۇز قىلىپ كىرىشى ۋە سىڭىپ كىرىشى تېخىمۇ ئاسانلىشىدۇ. مانا شەرتلەرگە دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. قىرغىزىستان 2020-يىلى سايلام ئۆتكۈزگەندە ساختىلىق كۆرۈلدى. قىرغىزىستان خەلقى پارلامېنتقا بۆسۈپ كىردى. جۇڭگوپەرەس پىرېزىدېنت جەينبېكنىڭ تەختتىن چۈشۈشىنى تەلەپ قىلدى. جۇڭگوپەرەس پىرېزىدېنت جەينبېكنىڭ تەختتىن چۈشۈشىنى تەلەپ قىلدى. رۇسىيەپەرەس ئوڭ قانات مىللەتچى بولۇپ تونۇلغان جاپاروف پىرېزىدېنت بولۇپ سايلاندى. رۇسىيەدە خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى. قىرغىزىستان ئوتتۇرا ئاسىيادا دېموكراتىك دۆلەت. رۇسىيە قىرغىزىستاندا ئەسكەر تەربىيەلەۋاتىدۇ. قىرغىزىستان ئوتتۇرا ئاسىيادا دېموكراتىك دۆلەت. رۇسىيە ھازىر قىرغىزىستاندا ئەسكەر تەربىيەلەۋاتىدۇ. كېلەر قېتىم قازاقىستاننى رۇسىيەپەرەسلىك يولىغا قايتۇرۇپ كېلىدۇ. رۇسىيە ھەمدە قازاقىستاننى رۇسىيەپەرەسلىك يولىغا قايتۇرۇپ كېلىدۇ. قازاقىستان ھۆكۈمىتى 4-ئايدا ئۆكتىچى پارتىيەلەرنىڭ جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە قارشى نامايىش ئۆتكۈزۈشىنى تەستىقلىدى. ئارقىدىنلا قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ قازاقىستان دۆلەت مۇداپىئەسى ئارمىيىسىنىڭ ھەربىي كۈچىنى ئاشۇرۇش ياكى ھەربىي ئارمىيىسىنىڭ ھەربىي كۈچىنى كۈچەيتىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈردى. قازاقىستان ئارمىيىسىنىڭ بۇ رايوندىكى رىقابەتچىسى ھەربىي جەھەتتە كۈچلۈك دۆلەت ئۆزبېكىستان بولۇپ، قازاقىستان ئارمىيەسىنىڭ دۈشمىنى يېقىندىكى جۇڭگودا. ياكى قازاقىستان ئارمىيەسىنىڭ دۈشمىنى قوشنىسى جۇڭگودۇر، جۇڭگو ئارمىيەسىدۇر. قازاقىستان ۋە ئۆزبېكىستان كوللېكتىپ بىخەتەرلىك تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەردۇر. شۇڭا مۇداپىئە كۆرۈش ئوبيېكتىنى جۇڭگودىن مۇداپىئە كۆرۈشكە توغرا كېلىدۇ. شۇڭا مۇداپىئە كۆرۈش ئوبيېكتى جۇڭگودىن مۇداپىئە كۆرۈشكە توغرا كېلىدۇ. رۇسىيە فېدېراتسىيىسى قوراللىق قىسىملىرىنىڭ قازاقىستان دۆلەت مۇداپىئە ئارمىيىسى بىلەن بولغان مۇناسىۋىتىگە كەلسەك، خۇددى ئامېرىكا ئارمىيىسى بىلەن ياپونىيە قوغدىنىش قىسىملىرىنىڭ مۇناسىۋىتىگە ئوخشايدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.